سلامتنا كاب ساتلايت تلفزيون إريساتي بتاعكم كبرات تخاتلتنا نلومي شوعات قنبت كتشان إسلام شدشتن زدنا لكم زيناتات سعيب خقربي فلماقن أرستاتو عدا إثيوبيا 50 حالة بشمونت بليون دولار بتيحو عزاز حيلتات قلطف دقف بزح سراويتو 5 وسخة يقلت بريزيدنت دبوب السودان نخلت العلو السبب سلطان كاب سرحوم سويقو بريزيدنت ديمقراطيويت ريبابليك كونغو قصال مرجعة هاجر بسنك قجت كنا واحد خمسة أتنقيقو كنات إيران أب ملا أفريقيا قطباو قلولاو أقاديدو لعل شوعة تشحوت هادرات إسرائيل بسنك أمر أوي تساقم تفانيوم تقلالا نايدقن وشتن عدا إثيوبيا 51.8 بليون دولار كمزبط حيا منستر فاينانس أحمد شيدي نبايتو وكالت هزبي اتهاجر أبز اسمعوت أبتسابت شعت أوارح أفتات مسراح قليتو كابتي تقلالا عدا اتسراسان 3.5 بليون دولار نايدق عدا خخون كله اتستلف 10.8 بليون دولار دما نايوش تهاجر عدا مخانو اتمنستر قليتو كابتي نايدق عدا اتي 22.1 بليون دولار ناي منقستي فيدرال خخون كله اتعسرت 1.5 بليون دولار دما تكالات لمعات منقستيو كابتي ناي وش تهاجر عدا دما اتعسر شوعات 1.5 بليون دولار ناي فيدرال منقست خون كله بتصحيت تكالات لمعات منقست دما 0.8 مليون دولار ترايو عدا تكالات لمعات كوغودل زخاله بمسرتتي اب ماكرو ايكونوميز تقبر من محياش كاب بانكي تلقحين عوز نبر عدا انا بجنزب مينستر بمسققارو 5 خونات ابصاب مع كان زينا راديو شقر يملكت اتعدا اب ازيو تعي درجه 5 ركبن نايدق عدا عقمي مملاس نوسخي خيد كم زلون ات مينستر قليتو ابزي بجت عامته لمخفل عدا خاب استمدب 463.4 بليون بر اتي 326.5 بليون بر اب زحلفت شعت اوارح تخفيلو له بخالق وجن دما بمنصر كاب دغز ترخب هفتي كابتي استحسبه 3.1 بليون دولار استاتكلت بليون دولار ويدما 65.1 ميتاويت ترخيب له كابزي اتي 914.2 مليون دولار كاب بنك عالم زترخبئيو بزعبا اتي امريكا تقبرو عامتا وحجز 1 بليون دولار بزملكت دما اتسممع بقربا اوان بكابينه مينسترات كتصدق مخانون እዚ ድማ بسنكتي اقديمو ዝተቋረፀ ሓገዛት ኣብ ጽላታት ጥዕና ትምህርትን ሕርሻን ዝመጽእ ጸቕጢ ከቃልል ትጽቢት ከም ዝግበር ሚኒስትር ፋይናንስ ኣሕመድ ሺዴ ኣብሪሁ أزاز حيلتات قلطف دقف سودان محمد حمدان داقالو قتش السودان كاب زجمر ندحار بزح عطوقات كاب 143 شحن ب 450 شح 5 عبي مقلاطو تبتاب السودان تريبون يحبر اتا أزازي أبز قربا أوان أبز اسمعو مدرة نتي أب سودان زقصل زلو خينات سراوي السودان يناوحو خمزلو كسيسو حيلتات قلطف دقف ألا ينتخينو نعسرتات عامتات وقصلو جلوات مخانومون أتنكيقو أب مانغو حيلتات قلطف دقفن سراوي السودان زكاير زلو قجت أب ملا أتهاجر كبير سبعة وقلو لا واسعيبو خمزلو يفلات الناتج قجت الدول مبال استقبلوا تعرضات زاقيد كم زي تعوتوا يقلت أب قجت السودان تساتفوا زقبرات زلو هاجرات ون ناتج قجت يقاد داخل زلو يقلت بريزيدنت دبوب السودان سالفاكير مايرديت أبزيد حرواي متعرر رئيس تبهل اللوستان سعيبو نحلافي سراويت تهاجرن منستر فاينانسن كابسل حوم كم زبرروم تساب رويترس يحبر بريزيدنت دبوب السودان سالفاكير وتهدلوا حلاف تهاجرن نسنست أوارح زي مل أب سلطان زتنحى منستر فاينانسن كابسلطانهم كم زبرروم مع كنات زينة تهاجر بشدوش تقوم بس زلقوا حبريتها يملكت إذا مبرر أبز حلف عامتات قبل علوت مسارع منقست كير بتدقاقامي كابز الرأز اللي لو تخوينو أب منقو تخاتاتالي زي رقص النت سلطان نمدلدال زقبر تعري زملكت مخانو تنتنت بوليتيكا يقلسو اتي كاب سرحوس تبارر حلافي سراويت جنرال بال نانغ كاب ورحتك ام تجميرو أب سلطان زيتن حقوينو منستر فاينانس سالفاتوري غارانغ ما بيورديت دما كاب 23 لكاتي جميرو أب سلطان كمز نبرا يقلت سالفاكير جنرال سانتينو دنغول حدش حلافي سراويت غيرو داغماي كمز شومه معكن زينا دبوب السودان حبيرن كاب سالفاكير زمصالو زوبا باهر الغازال دبوب السودان زمص دنغول قربا محزانات بريزيدنت خوينو كاب 2020 كساب 2024 اب تمساسالي صفحي اغلغلو منبارو صبصبات يغنزبو قدم حجي اب منستر فاينانس منستر نقدن كم مكتل حلاف خوينو زغلغله كول دانيال ايولو حدش منستر فاينانس خوينو خمس تمززون مع كن زينه هاجر يحبرا
ፕሬዚዳንት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ፌሊክስ ትሺስኪዲ ኣብ ስልጣን ዝጸንሓሉ ግዜ ክናውዓ ከም ዝኽእል ኣመልኪቱ እዚ ድማ ቅድሚቲ ኣብታ ሃገር ኣብ 2028 ክካየድ መደብ ተታሒዙሉ ዘሎ ምርጫ ዳግማይ ፖለቲካዊ ክትዕ ኣበጊሱ ከም ዘሎ ጸብጻብ ዶቼ ዌለ ኣፍሪቃ ይሕብር እቲ ወዲ 62 ዓመት መራሒ እቲ ሃገር ብ6 ጉንበት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ካብቲ ኣብ 2028 ዝዛዘም ሕገ መንግስታዊ ገደብ ክልተ ግዜ ዕድመ ስልጣኑ ንላዕሊ ንምንዋሕ ብውልቁ ድሌት ከም ዘይብሉ ብምግላጽ ከምዚ ዓይነት ስጉምቲ ዘፍቅድ ዝኾነ ይኹን ሕገ መንግስታዊ ብምሕያሽ ብህዝባዊ ፍቓድ ጥላይ ከም ዝፍጸም ሓቢሩ እቲ ሕጂ ዘሎ ሕጊ እንተበዝሐ ክልተ ግዜ ዝፈቅድ ብምዃኑ ተቃወምቲ ኣካላትን ጉጅለታት ሲቪላዊ ማሕበራትን ኣቐዲሞም ንዲሞክራሲያዊ ምዕባለ ከዳኽም ከም ዝኽእል ብምምጓት ዝኾነ ይኹን ስጉምቲ ገደብ ስልጣን ንምምሕያሽ ከይግበር ኣጠንቂቖም ምንባሮም ይግለጽ ትሺስኪዲ ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ኣብ ምብራቃዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝካየድ ዘሎ ግጭት እቲ ኣብ 2028 ክካየድ ተወጢኑ ዘሎ ፕሬዚደንታዊ ምርጫታ ሃገር ከደናጉዮ ከም ዝኽእል ግን ኣጠንቂቑሎ ኣብ መንጎ ሓይልታት ኮንጎን ብሩዋንዳ ዝድገፉ ምንቅስቓስ M23 ኣብተን ብማዕድን ዝሃብተማ ኣውራጃታት ሰሜንን ደቡብን ኪቡ ዝካየድ ዘሎ ውግእ ተጠናኺሩ ይቕጽል ምህላው ጸብጻባት የመላኽቱ بسنكي خينات إيران زقات أما وسخ واقع ندالي أب ملا أفريقيا كبيد كتبا وساقطيف تفتيرو خمزلو أخبراوي مع كنزينا الجزيرة حابيرو إتو وسخ نتن ندالي زفريا هاقرات كتاكم كلو نتن ندالي زعد قاقن خاسيوان كمزلو اتمنشي أكافلو أب كينيا نايروبيز نبر مراحي موتر سايكل تاكس إريك ويناينا بسنكي موسخ وسايتات ندالي أتاويو بفرق خمزو قدلن مع التاوينا يسلاح رحقات كقنس كمستقددن يقلت እህዘ ቀልውላው ኣሜሪካን እስራኤልን ዝወሰድኦ ወተሃደራዊ ስጉምትታት ስዒቡ ዝመፀ ኮይኑ ንዕዳጋታት ፀዓት ዓለም ፀሊይዎ ኣሎ እዚ ኩነታት ኣብ ታሪክ ሓደ ካብቶም ኣብ ቀረብ ነዳዲ ዝተራእዩ ኣዝዮም ዘሰክፉ ኣጋጣሚታት ክጥቀስ ዝኽእል ምዃኑ ጸብጻብ ኣህጉራዊ ኤጀንሲ ፀዓት የመልክት ኣብተን ከም ኬንያ ዝኣመሰላ ኣብ ኣእትወት ነዳዲ ኣዝየን ዝምርኮሳ ሃገራት ዘቕባበ ዋጋታት እናወሰኸ ሕፅረት ባጀት እናሰፍሐ ወፃኢታት ድጎማ እናወሰኸ ይኸይድ ኣሎ ናይሮቢ ነተቁጠባዊ ቁልውላውን ምቅላል ክሳብ 600 ሚልዮን ዶላር ዝበፅሕ ደገፍ ካብ ባንክ ዓለም ክትሓትት ከም እትኽእል ጸብጻብ ብሉምበርግ ይሕብር ተንተንቲ ኣብ መላእ ኣህጉር ዝርከባ ነዳዲ ዘፍርያ ሃገራት ካብቲ ዝውሰኽ ኣታዊታት ተጠቀምቲ ይኾና ምህላውን ቁጠባዊ ምፍልላይ እናዓበየ ይኸይድ ከም ዘሎ ዘጉልሕ ምዃኑ ይገልጹ ብተወሳኺ ኣብ ከም መጻብብ ሆርሙዝ ዝኣመሰሉ ወሰንቲ መስመራት ዘጋጥም ዘሎ ምዝምባል ንዓለማዊ ቀረብ ነዳዲ ብዓቢኡ ብምንካይ ነቲ ቅልውላው የጋድዶ ከም ዘሎ የጠንቅቑ ብዙሓት ኣፍሪቃውያን ስድራ ቤታትን ትካላትን ነቲ ዝቕፅል ዘሎ ዓለማዊ ቅልውላው ፀዓት ንምፅዋር ኣብ ዝቃለሳሉ ዘለዋ እዋን እቲ ምውሳኽ ዋጋ ነዳዲ ኣብ ወፃኢታት መነባብሮኦም ከቢድ ሃስያ የውርደሎም ምህላው ብምጥቃስ ኣብ መንጎ ኣሜሪካን እስራኤልን ኢራንን ዕርቂ ሰላም ክወርድ ይጠልቡ ኣለዉ ሰራዊት እስራኤል ኣብ ልዕሊ ቃዛ ኣብ ዘካይዶ ዘሎ ኩናት ብስነ ኣእምራዊ ፀገም ግዳያት ብምዃኖም ምኽንያት ልዕሊ 7,000 ወተሃደራት ንሓዋሩ ከም ዘፈነወ ጸብጻብ ጋዜጣ ሃረትዝ የመላኽት ኣብ መወዳእታ 2024 ግዳያት ነብሰ ቅትለት ብዕፅፊ ከም ዝወሰኸ ክግለጽ እንከሎ እቲ ሰራዊት ድማ ሙሉእ መረዳእታ ከም ዝሓብአ እታ ጋዜጣ ሓቢራ ብኣሽሓት ዝቁፀሩ ተወሳኺ ስሩዕ ኣገልግሎት ዝህቡ ወተሃደራት ብሰንኪ ከቢድ ስነ ኣእምራዊ ፀገም ካብ ተራ ውግእ ናብ ካልእ ቦታ ክምደቡ ተገዲዶም ኣለዉ እቲ ጸብጻብ ኣብ ውሽጢ ክፍሊ ጥዕና ኣእምሮ ሰራዊት ዝርከቡ ምንጭታት ሕክምና ብምጥቃስ እስራኤል ኣብ ቃዛ ወተሃደራዊ ወፍሪ ምስ ጀመረት ብኡ ንብኡ ኣብ መንጎ ወተሃደራት ዝነበረ ስነ ኣእምራዊ ቅልውላው ክጋደል ከም ዝጀመረ ኣመልኪቱ መብዛሕትኦም ኣብቲ ግጭት ዝተሳተፉ ወተሃደራት ናብ ዓውደ ውግእ ምምላስ ከም ዝኣበዩ ይንገር ካብ ሰነ 2024 ጀሚሩ ሰራዊት እስራኤል ብመሰረት ሕጊ ናጽነት ሓበሬታ ንዝቐረበ ወግዓዊ ሕቶታት ምላሽ መሃብ ከም ዘቋረፀ እቲ ጸብጻብ ይሕብር ዋላ እኳ ሕጋዊ ናይ 120 መዓልታት ገደብ ግዜ እንተሃለዎ ሰራዊት ካብ ምፍናው ተቆጢቡ ንጥልዓን ቤት ፍርዲ ጥራይ መልሲ ይህብ ከም ዘሎ ይግለጽ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናዕኹም ይመስሉ ነይሮም ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም